خونشی سرزقاوی مرتخنا مگیسترالوری ارخیز گزمندی تی ساموشاوی میمدین اره اوبس ارخیم تل سیگزیزه سپیتس تکنیکی ساشواله بی گیزمین ده با اغنشنوری ساموشاوی مرتیز بولون ده دسرول ده با ده مدخو جیخونی سام کلومتر یعنی موناگواتی ریابیلی تیر ده با ساموشاوی سپلیس میورنه اوبی سامینیسوز داگواتی چکرتلو سامیلیوراتیو کمپانی ازار مبز رگرز کمپانی ایست ارومت گن لبی هم با بین اتخی کپیتالوری خید بوگیریس مدخو بایی گت مبا ماتی وگن مرت ابید ارخیز کپیتالوری گزمن ده گزر دیس گم داریان و بسدشی سبا میسد مخصوص میمتباره تریتوریز ده دبوروز پروبلم از ساتقاوی سیستمی ساقت گن ریابیلیتاتیا و موالشیز کاکرزل ده بدم تلس مونیسیپالیتیتس مویچاوز ეს უნდა გაიწმინდოს დაახლოებით 4 კილომეტრ მანძილზე. ეს არხი ემსახურება როგორც ხონის რაიონის მოსახლეობას, ასევე სამტრედიის რაიონის მოსახლეობას. აქედან წყალი მიეწოდება და ეს სარწყავი წყლით ხდება სარწყავი ფართობების მორწყვა. ასევე ამ ტერიტორიაზე, ხონის მარცხენა არზე მოეწყობა 4 ცალი კინაბეტონის მილხიდი, რომელიც ჩაიდება ისეთ ადგილებში, სადაც შევიწროებული არის და დაზიანებული არის ბოგირები და მოხდება მისი აღდგენა. ეს სამუშაოები დაწყებული გვაქვს, დავიწყეთ 25 რიცხვიდან, თებერვლიდან და დავამთავრებთ მარტის ბოლომდე.